السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وصلنا لتمرين مهم بزاف كندرسو فيه لا باريتي دي نومبر. يعني أول نومبر معانا هو 4 بلس 300. طبعا حنايا عندنا بزاف ديال لي نومبر، هنايا نبداو بكل واحد بوحديتو. كاينة جوج طرق باش تبين لا باريتي، اما نومبر بير اما نومبر امبير، طبعا اما زوجي اما فردي. هنا أول حاجة قلنا 4 est un nombre pair, car 4n égale à 2 fois 2n. Et 2n appartiennent à 1. حيتاش حنا عندنا أي عدد كيتكتب لي على شكل 2k أو 2p أو 2t tel que p, k, t appartiennent à 1, alors cet nombre est pair. Et 300 est un nombre pair, car 300 égale à 2 fois 150. حيتاش 300 كتكتب على شكل 2 في 150 وهذا كينتمي ل 150 appartient à 1. Et puisque pair plus pair égale à pair، حنا عندنا nombre pair إلا جبرنا pair plus nombre pair كيساوي لي نومبر بير. يعني إلا جبرنا 6 زائد 8 مثلا كتعطيني 14، جبرنا 8 زائد 12 مثلا كتعطيني 20. دايما بير بلس بير كيعطيني بير. ولا نكتب puisque la somme de nombres pairs de deux nombres pairs est un nombre pair, alors 4n plus 300 est un nombre pair. Alors 4n plus 300 est un nombre pair. هذه طريقة. طبعا دابا ثانيا نعملو طريقة أخرى، ركزوا معايا. عندنا 14 ان بلس 111 نعملو طريقة أخرى دابا. 14 ان est égal بلس 111 est égal. نحاولو نعملو هنا نكتبو نخليوها 14، نخليوها 14 ان بلس 111. 14 ان غنخليها 111 غنفك كان 110 زائد 1، حيتاش 111 نومبر امبير. يعني ملي تجبر نومبر امبير فككو من الأحسن كتب هيدا 110 زائد 1 باش تبين أن كيفاش هو امبير. هنا غنحاول نفكك 14 هي 2 في 7 ان، 110 عدد زوجي تا هو كيتفكك 2 في 55. هنا زائد 1 غنعملو بجوج في هاد الحدين هادو غنحصلو على 7 ان زائد 55 زائد 1. طبعا هنا 2 k plus 1 et k est égal à 7n plus 55 appartient à 1. Et puisque plus 111 كيساوي لي 2k plus 1، alors 4n plus 111 est un nombre بما أنها تكتب على شكل 2k plus 1 هو نومبر امبير. طبعا تقدر تعمل الطريقة اللي عملتها لو نومبر 1 لا بروميي نومبر. إذا نمرو اللي موراه 731 في 432. حنا طبعا في ليكزيرسيس دابليكاسيون اللي خرجنا
هضرنا كنا على لي نومبر لا برودوي دو نومبر امبير فوا لو نومبر بير. نعطيو مثال هذا ايتا النومبر امبير، هذا ايتا النومبر بير. انا شرحت لكم في الفقره السابقه كيفاش كنعرفوا لو نومبر امبير et لو نومبر بير. مزيان غنشوفوا لو برودوي دو نومبر امبير فوا لو نومبر بير. 3 fois 2 est égal à 6. مثلا 5 fois 6 est égal à 30. 7 fois 4 est égal à 28. هنايا جبرنا أن ملي ضربنا عدد فردي في زوجي دايما كيعطيني زوجي. Alors, on a la produit de nombres pairs et nombres impairs est un nombre احنا في مثال شنو جبرناه est un nombre pair. alors 731 في 432 est un nombre pair. طبعا نمروا المثال اللي موراه. طبعا المثال اللي موراه هو 2 la puissance 1 plus 1 plus 15. هنا نعملو بنفس الطريقة قبيلة والطريقة اللي بغيتو. ممكن انك تعمل اي طريقة، اما الطريقة الاولى اللي عملت اما الطريقة الثانية. دابا نشوفو هنايا 1 plus 1 plus 15 ممكن انها تكتب على شكل، شوفوا لاحظوا هنا هذا عدد فردي وهذا عدد زوجي. طبعا علاش عدد زوجي؟ لانه ممكن انك تفكك هذاك، حيتاش 2 à la puissance 1 fois 2 à la puissance n plus 15. 2 fois 2 à la puissance n plus 14 plus 1. هانتوما هنا 2 fois 2 à la puissance n plus 2 fois 7 plus 1. هنا نعملو بالعدد 2 عطينا 2 à la puissance n plus 1 plus 1. وإلا وضعنا هذا هو 2p plus 1 tel que p est égal à 2 à la puissance n plus 1 appartient à n. كي اللي غيسقسي يقول لي أستاذ علاش هذا appartient à n؟ لأن n appartient à n. إلا عملت 2 à la puissance n غنجبرو appartient à n واخا يكون n كيساوي 0، لأن 2 à la puissance 0 est égal à 1 plus 1 est égal à 2 و 2 appartient à n. أصغر عدد عطاني appartient à n مع ساك الأعداد اللي موراه. إذا نكملو. alors 2 1 plus 1 plus 15 est un nombre. طبعا nombre impair. علاش؟ حيتاش حنا جبرناه على شكل 2p plus 1 أو 2k plus 1. دايما إلا كتبتيه على شكل 2k أو 2k plus 1 est un nombre impair أو nombre. إلا كتبتيه على شكل 2k plus 1 est un nombre impair. إلا كتبتيه على شكل 2k est un nombre pair. مزيان نمرو للمثال اللي موراه. عندنا 4n au carré plus 8n plus 13 تا هو نفس الشيء، ولكن ممكن انك تعملوه بطريقة سهلة. قلنا دابا نعملو الطريقة اللي عملنا في الأول مثال. قلنا 4n au carré est un nombre pair car 4n au carré est égal à 2 fois 2n au carré tel que 2n au carré appartient à 1. يعني تكتب على شكل 2k و k appartient à n. طبعا دايما إلا تكتبت على شي حاجة على شكل 2k إلا تكتب شي عدد على شكل 2k كيكون nombre pair. donc et 8n est un nombre pair car 8n est égal à 2 fois 4n tel que 4n appartient à n.
Et 13 est un nombre impair, car 13 égale à 12 plus 1 égale à 2 fois 6 plus 1, tel que 6 appartient à 1. احنا كتبنا على شكل 2k plus 1 باش بينا انه est un nombre impair. دابا عندنا إلا جمعنا إلا عملنا la somme de nombre pair et le nombre pair est un nombre impair. طبعا est un nombre pair عفوا. إلا جمعنا nombre pair و nombre pair كيعطينا nombre pair. Alors et puisque 4n au carré plus 8n est un nombre pair et 13 est un nombre impair, alors la somme de deux nombres le premier pair et le deuxième impair est un nombre impair. طبعا إلا جمعنا nombre pair et la nombre impair كيعطيني nombre impair. Donc 4n au carré plus 8n plus 13 est un nombre impair. إلا بغيتو ديك الساعة نعملوها بطريقة ثانية، ممكن أننا نعملوها بطريقة ثانية، والطريقة الثانية طبعا بسيطة. بلوس 13 تعلموا الطريقة الثانية باش تبقاو تعملوها بيها. واخا عندنا جميع الأعداد تقريبا باغ، واحد لي ان باغ اش نعتبر، اللي تجبر شي واحد ان باغ اش نعتبر، بلوس 8n بلوس 12 بلوس 1، يعني ملي جبرتي شي عدد ان باغ فككو رجعوا. مثلا جبرتي 15 رجعوا 14 زايد واحد وتينا ماشي، جبرتي 17 16 زايد واحد وتينا ماشي. هنا غنحاولو نفككو دو، نبينو دو. هنا 8 هي 2 في 4 ان، 12 هي 2 في 6 زايد واحد. غنعملو دابا بجوج، غنحصلو على 2 ان او كاري بلوس 4 ان بلوس 6 بلوس 1. هنا ممكن انك تكتبها على شكل 2 k prime plus 1 tel que k prime est égal à 2n au carré plus 4n plus 6 appartient à 1. بما انها تكتبت على شكل 2 k prime plus 1 alors هانتوما كتخرج دغيا 4n au carré plus 8n plus 13 est un nombre impair حيت تكتب على شكل 2k plus 1. دابا غنمرو للمثال اللي موراه، المثال الموالي هو n fois n plus 1. n fois n plus 1 طبعا ممكن انني نبينها بشكل عادي. علاش؟ حيتاش هادو جوج الاعداد tel que on a n et n plus 1 et deux nombres successifs. شنو المعنى ديالو؟ واخا نشرح شنو معنى دو نومبر سكسيسيف. هي اعداد متتاليه، يعني كنقول جوج كتجي موراها 3، كنقول 3 موراها 4، 5 موراها 6، 6 موراها 7. شنو هذا ان، هذا ان بلس 1، هذا ان، هذا ان بلس 1، هذا ان، هذا ان بلس 1، هذا ان، هذا ان بلس 1. مثلا واحد جوج، هذا ان، هذا ان بلس 1. إلا ضربنا واحد في جوج كيعطيني جوج، إذا ضربنا 3 في 4 كيعطيني
12. إذا ضربنا جوج في 3 كيعطيني 6. إذا ضربنا 5 في 6 كيعطيني 30. إذا ضربنا 6 في 7 كيعطيني 42. يعني دايما إلا ضربتي لو نومبر سكسيسيف في بعضهم كيعطيو عدد زوجي. Et puisque le produit de deux nombres successifs عقلوا على هادي est un nombre يعني لو برودوي يعني الجداء ديال عددين متتابعين كيكون est un nombre pair. Alors n fois 1 plus 1 est un nombre pair. C'est un nombre pair. مزيان. إذا دابا نمرو المثال اللي موراه. المثال اللي موراه ان او كاري بلس 5 ان بلس 3. طبعا هاد المثال عنده علاقة بهاد المثال هذا اللي قبل، ودائما ملي تجبر ما كيبانوش انه واش العدد باغ ولا ان باغ، حاول ترجعوا لهاد الشكل هذا ان فوا ان بلس ان. مزيان، نعلمكم الطريقة. شني كنعمل؟ قلنا هنايا ما عرفش هذا واش باغ ولا ان باغ، لان ما فيه حتى شي عدد هنايا من غير واحد اللي حداه. شني غنعمل؟ دايما ان او كاري بلس 5 ان بلس 3. شني غنعمل؟ غنعمل ان او كاري هاد 5 ان غنفرق عن ان بلس 4 ان بلس 3. هانتوما لاحظوا معايا ان الا جينا نعملنا هنايا شنو هي ان او كاري؟ هي ان فوا ان بلس ان بلس 4 ان بلس 3 ياك. هنا الا عملنا بان، هنا عندي ان انا خديتها غتبقى لي ان، هنا خديت ان شنو غتبقى حداها؟ غتبقى حداها واحد، اذا زائد واحد بلس 4 ان بلس 3 ياك. هذا النومبر باغ ان شاء الله قلنا هذا بعد، يعني ممكن انك تكتبو على شكل دو كا ياك. بلس 4 ان عاود ممكن انك تكتبو على شكل 2 فوا 2 ان بلس 3. قلنا ملي تجبر عدد فردي كتبوه على شكل 2 بلس 1، يعني الا جبرتي 5 كتبوه على شكل 4 بلس 1. دايما بين العدد الزوجي زائد واحد، دايما العدد زائد واحد، عدد زوجي زائد واحد. الا جبرتي عدد فردي بينو عدد زوجي زائد واحد دائما. صافي، هذه الطريقة عقل عليها. اذا هنايا غنعملو ب2، هنا ك بلس 2 ان بلس بلس 1. علاش؟ حيتاش خدينا 2 بقاتي 1، هنا بلس 1. هنا إلا هادي كتبتها على شكل 2 تي بلس 1، يعني تيل كو تي égale à k plus 2n plus 1 appartient à 1. car k appartient à 1، حيتاش k appartient à 1 لأن حنا قلنا n fois n plus 1 est un nombre pair. أنا كتبتو على شكل 2k. إذا t appartient à 1، alors n au carré plus 5n plus 3 est un nombre impair. حيتاش تكتب على شكل 2k بلس 2t بلس. دايما اللي تكتب لك على شكل 2t باغ، اللي تكتب لك على شكل 2t بلس 1 ولا 2p بلس 1، انت اللي كتوضع ديك لي نوتاسيون ديالك. اذا هنا وصلنا للمثال الاخير. هنا ان فوا ان بلس 1 فوا ان او كاري بلس 5 ان بلس 3. مزيان، دابا شارك لي المثال السابق مع المثال اللي قبل منه. قلنا هنا شنو عندنا؟ قلنا n fois 1 plus 1 est un nombre pair. Et d'après la question, ou là, d'après l'exemple précédent, l'exemple précédent هو هذا، وهو اللي عندنا هنايا في القوس. قلنا n au carré plus 5n plus 3 est un nombre impair. مزيان، عندنا pair impair، يعني
la produit de nombres pairs et de nombres impairs. Et puisque قلنا قبيلة nombre pair impair إلا عملنا مثلا 6 في 5 عطينا 30. إلا عملنا 7 في 10 عطينا 70. دايما إلا ضربنا فردي في زوجي كيعطينا زوجي. Et puisque la produit de nombres pairs et impairs est un nombre pair. يعني بما أن جداء ديال زوجي في زوجي وعدد فردي هو عدد زوجي، alors فإن le nombre 1 fois 1 plus 1 fois n au carré plus 5n plus 3 est un nombre pair. هنا كينتهي التمرين ديالنا، ليكزارسيس ديالنا أهم إكزارسيس لا باريتي دي نومبر. جميع الحالات عملناهم وجميع الطرق عملناهم، وشكرا على التتبع ديالكم.